شعرین آدی، اوستاد شهریارین بیر قطعه شعری کی، کلیسا نمازی‌دیر، خدمتینیزه تقدیم ائدیرم. چوخلار اینجیکلی‌دیر کی، سن اونلارا ناز ائیله‌میسن. من ده اینجیکلی کی، منیم نازیمی آز ائیله‌میسن. ائتمیسن نازی بو ویرانه کؤنولده سلطان، ائوین آباد اولا، درویشه نیاز ائیله‌میسن. هر باخیشدا چالیبان کیپریگی مضراب کیمی، بیر قولاق وئر، بو سینیق قلبین نه ساز ائیله‌میسن. سن گون اول، قوی غمیمیز داغدا قار اولسون، اریسین، منیم آنجاق ایشیمی سوز و گداز ائیله‌میسن. من بو معنادا غزل یازمالی حالیم یوخ ایدی، سن جوجوق تک قوجانی فرفره‌باز ائیله‌میسن. کاکلی باشدا ووروب باغلامیسان تاج کیمی، او قیزیل ساچدان اونا گوللو قوتاز ائیله‌میسن. سینه بیر دشت مغاندیر، قوزو یان-یانه یاتیب، منیم آغلار گؤزومو اورادا آراز ائیله‌میسن. رحمتلی آقای هاشم‌زاده بو شعری قشنگ روان ایدی و دئیردی. بو گؤزللیک جهاندا سنه وئرمیش تانری، هر قدر ناز ائله‌سن ائیله کی، آز ائیله‌میسن. منی بو سوز ایله آتدین، آرالاندیم، بیلیرم، آرانی بیر پارا نامرد ایله ساز ائیله‌میسن. دستماز ائیله‌دیگین چشمه مسلمان قانی‌دیر. بیلمیرم هانسی کلیسادا نماز ائیله‌میسن. من عشیران اوخوسام پنجه عراق اوسته گزر. گؤزلیم، تورک اولالی ترک حجاز ائیله‌میسن. تازا شاعر، بو دنیز هر نه باخیرسان دیبی یوخ. چوخ اوزاتسان بوغازی، اؤردگی قاز ائیله‌میسن. بس کی زلف و خط و خالین، قوپالاغین گؤتدون، زلفلی‌نین باشینی آز قالا داز ائیله‌میسن. گل منیم ایسته‌دیگیم کعبه ییخیلماز، اوجالار، باشدا دا کج گئده‌سن، دیبده تاراز ائیله‌میسن. خط و خالین دا آلیب مشقیمی قرآن یازارام، بو حقیقتله منی اهل مجاز ائیله‌میسن. منی دان اولدوزو سن یاخشی تانیرسان کی، سحر افقی خلوت ائدیب راز و نیاز ائیله‌میسن. شهریارین داغیلیب داغدا داشدا، شهریارین داغیلیب داغدا داشا دالدالانیب، اؤزون انصاف ائله، محمود ایاز ائیله‌میسن. ساغلیغینیزا.